بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں شمارا پر مہریں دروت و گلیں درہبات۔ وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچی و مئے تکنیکی کمکار مروچی منی دیم پہ دیم نندوکیں کیپٹن میر بالاچ بلوچ ایں۔ و ہمے دابا نگران انجینئر نصرت اللہ اور مزنیں شنکاری ءَ محمد الیاس بلوچ انت کہ آئی ءِ ہمراہ انت مراد علی مہر۔ یقیناً آواز چون صاف نہ بی، آواز صاف و سلہی ءَ شمئے فل ماڈولیشن ءِ گوما شمئے گوشانی، شمئے کاپر، شمئے لوگ، شمئے ہنکین، شمئے ملک و شمئے ہما دوار جاہ سر بوگ ءَ انت۔ و یقیناً شما کہ اے توار ءَ اشکنگ ءَ ات، اے توار شمئے جند ءِ برات، شمئے جند ءِ چک، شمئے جند ءِ لال و قدیر واحد ئیگ انت۔ جی، مڑاہداریں گوشداروکاں، مروچی روچ لس موکلیگ انت و سنڈے ءِ روچ گوشگ بی و ما بوشاں اتوار ءِ روچ ما اردو ءَ و بلوچی ءَ ہم من نزاناں یک شنبے، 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 یک شنبے، یک شنبے۔ مروچی یک شنبے ءِ روچ انت و چوناہا گوشن کہ بلوچی روچانی نام گنجی، جتی، ساکم، سوب، مولم، شکر و آدینگ۔ اے روچ کہ نامینگ بوتگاں، بلے اے روچ اشاں کوہنیں قدیمیں روچاں۔ بلے چوش کہ مئے کرا سنجی و گنجی نیستاں، بلکنا ما بگوشیں شنبے، یک شنبے، دو شنبے، سے شنبے، چار شنبے و پنچ شنبے، جمعہ المبارک۔ جی ہو، مڑاہداراں، مرچی ما ہم یک بنگپے ءِ سرا گپ و تران ہم کنیں۔ و یک دو چاچ ہم منی ہیال ءَ ما یک چاچے گوشتگ، اے پسو من نہ داتگ ات۔ آ چاچ اے ڈولا ات کہ قدرت ہدا ءِ چونیں کار کنت و آپ و ہاکا ہوار کنت و سرے دست جنے، سرے دست بجن چیرے توار کنت۔ و اے چاچ کہ من گوشتگ ءَ ایشی ءِ راستیں پسہ منی ہیالاں باز مردم ءَ دات کت نہ کت، گڑا اے چلیم ایں۔ بزاں قدرت ہدا ءِ چونیں کار کنت و آپ و ہاکا، آپا و ہاکا ہوار کنت و سرے دست بجن گڑا چیرے توار کنت، گڑو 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 گڑو، گڑا بزاں چی ایں؟ چلیم ایں۔ نوں ہمے دابا مئے بازیں چاچ استاں کہ ما ہوں جہد کنیں کہ آہاں ہم دیوان ءِ براہ جوڑ بکنیں، چاچ شمارا جست بگریں، بلے مرچی چاچ جست نہ کنیں، چی گوشے؟ بکنیں؟ مکنیں؟ نہ کنیں گڑا۔ گڑا کائیں وتی مروچیگیں بنگپ ءِ نیمگا۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما مئے گوما وتی دستاں مہ پلیت۔ مئے نمبر انت باز ارزان، 03212551878 ءِ سرا۔ شما اے نمبرانی سرا ایوکا مارا ٹیکسٹ میسج کت کنے۔ البتہ دومی نمبر ءَ کہ ما شمارا گوشیں گوں، آ نمبرانی سرا شما ٹیلیفون کت کنے، کال کت کنے، مارا گوانک کت کنے۔ آ نمبر انت 03172446760 ءِ سرا۔ گڑا نوں کائیں وتی مروچیگیں بنگپ ءِ نیمگا۔ ٹی وی ءِ یا ریڈیو ءِ جارچین یا وتی ہما دیما نشتگیں چہ ازگاریں مردما گلگدارے کت و آئی ءَ را جستے کت کہ ترا راستیں وشی و وشدلی کدی و کجا و چتور رستگ؟ گڑا جارچین ءِ دیما نشتگیں ازگار ءَ درائینت، اگاں راستی ءَ لوٹ ئے، گڑا منا راستیں و وشدلی ءِ واستا چہ چار بہراں چہ گوزگ کپتگ۔ نمبر 1 کہ دنیا ءِ ہرچ شریں چیزا وتی کنگ، و نمبر 2 بزاں دنیا ءِ گرانتریں چیزارا زورگ و وتی کنگ، بلے من دیستگ کہ اے چیزانی تہا شریں سان و اثرے مان نہ بوتگ۔ و نمبر 3 بزاں مزنیں مزنیں ملک و جائیدادانی زورگ کہ من مدام زرتگ و بہا کتگ انت۔ بلے اے درستیں کارانی تہا منا راستیں وشی و وشدلی نہ رستگ۔ و نمبر 4، چہ منا منی یک دوستے ءَ لنگ و معذوریں نیم توامیں چکانی واستا یا ہاترا سیکل کرشی بزاں ویل چیئر گرگ ءِ مدد و کمک لوٹت۔ من وتی سنگت ءِ اے ہبر ہما دمان ءَ منت کہ اے ہیریں کار ءِ تہا من آئی ءَ الم ءَ آئی ءَ را کمک کناں۔ گڑا منی سنگت ءَ ہم ہما روچ ءَ کہ آ اے سیکل کرشی بزاں گپت انت، ویل چیئر کہ گوشگ ما انگریزی ءَ، آ گپتگ اتنت، گڑا ہجے کت، زورے پر دات، زور من ءَ چے کت کہ تو ہم بیا و گوں وتی ہما دستاں سائیکل کرشیاں چکانی گورا بہر بکن۔ گڑا آ روچی من چکانی ہما پلیں گوناپ ءِ سرا وشی کہ دیستگ ات، گڑا چک ہنچش گلا بال اتاں کہ تو گوشے کہ زاناں دنیا ءِ شرتریں چیز اے لنگ و معذوریں، اے نیم توامیں چکاناں رستگ ات۔ بلے بژن ءِ ہبر ایش انت و ندارگ، بژن ءِ و اے ندارگ ءِ گندگ ءَ منا ہم، گندگ ءَ ہم منا راستیں وشی نہ رست۔ وہدے کہ ما بزاں واتر بوگ ءَ اتاں، پچ ترگ ءَ لوٹت کہ واپس برویں، گڑا ہمے وہدی یک کسانیں و گوگاہیں چکے ءَ، لنگیں و معذوریں و نیم توامیں چکے ءَ منی پاد گپتنت و سرے برزا ات و منا چارگا ات و آئی ءِ چمانی ارس اتنت و آ منی پاداں گوں لچتگ ات و یک شلا منا چارگا ات و من وتارا جہل کت و درائینت، بابلک، بگوش، ترا دگہ چے لوٹیت؟ من انوں رواں تئی واستا زوران و کارنے۔ گڑا آ چکا منا ہنچیں پسوے دات کہ آئی ءِ ہمے پسوا منی سرجمیں زرد و بالاد گوں راستیں وشیا سرریچ کتنت۔ زانے آئی ءَ منا چے گوشت؟ اے مردکار گوشگا انٹرویو ءِ توکا، گلگدار ءِ توکا گوشتے، واجہ، منا بل، من تئی گوناپ و آئی ءِ سنچہا وتی سساہے آدینکا درپ کناں، تانکہ قیامت ءِ روچا، بزاں مز ءِ روچا، ہدائے دیما ہم من تئی دستاں بگراں و شکر و منتا بگراں و وشحال بباں۔ منی چمانی ارساں وتارا داشت نہ کت و من گونڈو جست کت و دل ءِ پشتا داشت و اے گونڈو ءَ را چست کت و دل ءِ پشتا داشت کہ اے گونڈو ءِ ہبراں منا راستیں وشی شکساتگ ات۔ مڑداراں، مئے مروچیگیں بنگپ ہم ہمیشیں، راستیں وشی چون کیتیں۔ جہد بکن ات کہ شمئے نام گوں ہمایاں ببیتیں کہ مردم واہگ بکن انت کہ قیامت ءِ روچا، آخرت ءِ روچا، مز ءِ روچا گوں شما دیم پہ دیم بہ بنت و اللہ ءِ دیما شمئے شگر و منت ءَ بگر انت۔ چہ آیاں چہ ما مباں کہ قیامت و مز آخرت ءِ روچا ہم گوں شما جنگ و جدال بکن انت، گوں شما دعوی بکن انت، بمڑ انت کہ منی مالاں بدے، ہدا ءِ دیما شمارا شرمندگ بکن انت۔ گڑا ما راستیں وشدلی ءِ بارہ ءَ مروچی گپ جنیں۔ دیوان ءِ بنداتی رنگ و دروشم ءَ میر بالاچ ءِ دست راست ءِ سرا، اشارہ ءِ سرا، اے جوانیں پربندے ایں۔ شمئے تبانی وشنود کنگ ءَ پیداکیں وشیں پربند۔ پدا کائیں گوں شما حال احوال کنیں، گوں شما ہم دیوان و ہم تران بیں و ہمے نمبر کہ من شمارا گوشتگ اتنت۔ مڑداریں گوشداروکاں، بنی آدم داں زندگ انت، گم و رنجاں گوں دچار انت۔ گم و رنجاں ہما وہدا ہلاس باں، گم و رنج ہردیں کہ زندگی ءِ جند کٹیت و ہلاس بیت۔ چدو پیسر چہ گم و رنجاں کسے ہم چھٹت ہوں نہ کنت۔ و بازیں مردم وتی گماناں پشتا چنڈیت و ہچ نہ ماریت اش۔ توری مردمے ویران بہ بیت، بیماری یکے ءَ را بگیپت یا شہرا آس بلگیت و توپان و سیلاب بیاہاں، آئی ءَ را نقص و تاوان برسیت، بلے آ گماناں ہچ وڑا وتی دلا جاگہ نہ دنت۔ مردمانی ہما بازیں ہنچیں تہر استاں کہ کسان کسانیں گپاناں مزن کناں و انچیں مردم کہ گونڈیں گپاں دلا جاگہ دینت، تہ آ پہ وتا گم وت درگیجگا انت۔ پہ وتا وت گم درگیجاں۔ نوں کہ بے زری و بے روزگاری و کم گشادی و بزگی و لاوارثی و واری ءِ روچ کہ اے و ہستاں و اے روچ و چوناہا بدل نہ باں، ایشانی جاگہ دگہ روچے ہم نیتیں و گم و رنج مردم ءِ دراہیں زند ءِ ہمراہداری ءَ کناں و تہ گڑا مردم پرچا وتارا برنجینیت و غمانی آماچ بکنت۔ تنا وھدے تک من نزاناں منی توار شمارا سر بوگا نہ ایں یا کہ چون ٹیلیفون ہم نیاہگا ہاں، 03172446760 ءِ سرا لگتا۔ جی، بنداتی ٹیلیفون ءَ ہوار کنیں کہ مرچی ما راستیں وشدلی ءِ بارہ گپ جنگ ءَ، راستیں وشی ءِ بارہ گپ جنگ ءَ۔ انچو کہ کسانکیں کسہ یے کہ آورتگ ات و آئی ءَ را ما گوشتگ ات کہ شما ہم قیامت ءِ روچا یا جہد ہمے بکنے کہ شریں نام بکٹے، گوں شریں نام ءَ شمئے نام گیر آرگ بہ بیتیں۔ او قیامت ءِ موزہ روچا اللہ تبارک و تعالی ءِ کرا یکے تئی تعریف ءَ بکن، گڑا باز وشی ہبر بیتیں۔ جی، یک ٹیلیفونی جوڑتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، تو چونے قدیر جان، ڈاڈو وشے؟ الحمدللہ، ما وش جوڑ برابر۔ محمد بخش قومی ہم پلے پشتا اتکا، بلے آئی رندا ہوار کنے۔ محمد بخش قومی اگہ ساری ہوار کا شتریں قدیر جان۔ آؤ شریں، شریں۔ گڑا تو اے وڑ پراہ دلی کتا، تو گوشتا، گڑا ما تئی گپا چے کناں کہ تو چہ پیسرا اے ڈولیں جذبہ جوزگ لوٹیتیں۔ و بلکنا مردم قربانی ءِ جذبہ و جوزگ ءَ را زندگ بکن، یقیناً کامیابی و کامرانی ہمیشی ءَ را گوشاں۔ انچو کہ رفیق احمد چہ پٹانی زامران ءَ گوشی، محمد بخش قومی کہ رنگ کنگ ءَ ایں، گڑا محمد بخش قومی ءَ گا ہوار بکن۔ بلے باید نیا ما ہوار بکتیں، ہوار کتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، پراہ دلی بوتا، تئی واسطہ وتی زراں زوال کنگ ءَ ایں، بلے گوشی محمد بخش قومی ءَ ہوار بکن۔ محمد بخش قومی ءَ لازم ہوار بکن کہ منی دوستیں سنگتے ہر وقت منا سلام دا، رفیق جانے۔ رفیق جان تئی سنگت نہ، تئی نماسگیں۔ چوش کن شما اے زمانگ ءِ پیرک۔ ترا اے گپ سک لگے، ترا اے گپ سک دلا کپ نا، ترا منی گپ دلا کپ۔ جی ہاں، جی ہاں، سنگتی بگو وتی جاگہ، بلے نماسگانی گوں ہم سنگتی مردم کاں۔ او اے انسان ءِ اصلی سرمایہ زانتکار و کواسی وشی کہ آئی ءِ دوست و سنگت بنت نا۔ نوں سنگت تئی وتی مردمے بی، تئی چک ہم تئی سنگت بی، تئی جنین ہم تئی سنگت بوت کت کاں، او تئی چک ہم تئی سنگت بوت کت کاں، تئی جنکیں چک ہم تئی دوست و مہروان بوت کت کاں، مہروانی چکے گونگا ہم زانگ بوت کت کاں، دگہ درآمدے ہم تئی دوست و سنگتے، تئی دوزواہے بوت کت کاں۔ نوں ایشی ءِ واسطہ لازم نہ کہ نماسگ سنگت مہ بی۔ ٹھیک انت، نماسگیں ہم تئی سنگت ایں۔ بگوش، راستیں وشدلی ءَ شما کجام وڑا گندے؟ منا وشدلی ءَ گندے کہ مرچی رفیق جان منی کرا گپ ءَ گو، ما یہ فرماشی آرے بلوچ ءَ گے۔ بلے۔ جی منی بانک ماہکا رنگیں ست ترا بات منی دل بندے۔ اچھا، جی منی بانک، اے تو رفیق گوں تو، رفیق جان، محمد بخش قومی ءِ توار سست چی بوت، بلے ما ترا ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی رفیق جان، شما بزاں پلے پشت ہاں، چونے کر ڈڈ وشے؟ الحمدللہ، تو محمد بخش قومی ءِ نمبر چون، چہ پیم، چطور در گپتا؟ محمد بخش قومی نہ زائی، محمد بخش قومی چی بو، کٹ بو بندہ سے، ماگو ورچو گپ چنے گو، تمہارا گپ جنائے نے گو۔ بدنامی سیاہ ماگوش نا۔ کٹ بو، بلے انچو بیا۔ جی، جی۔ قدیر جان۔ بلے وجہ۔ قومی گو گپ، ٹیلیفون کٹ بو بس کارے۔ ہاں، بس ٹیلیفون کٹ بو۔ ہاں، چو بیت کاردامیانی ایشو مسئلہ ہستا نا۔ بلے سر محمد بخش قومی منی دوستی، منی سلام کی، منا باز سلام کر رو۔ ہر روز سر، شو چو یک دومی گو ما چو ٹیلیفون گپ کنے، رابطہ کنے۔ ما سنگ اگر ٹیلیفون نے نمبر کو نا۔ ہاں، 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 بلے، بلے آواز توار چون شمے گورا مرچی؟ مرچی قدیر جان تئی توار انچو صاف ایں، انچو صاف ایں، مئے زامران ءَ پورا مطلب دیم دیم نشتہ ہو۔ آہا، باز وشی بی کہ آواز صاف و سلہی بیت، میر بالاچ ءِ جہد و محمد الیاس ءِ جہد ستا کرزن کہ آ مئے اصلی بالاچ بار بی چونہ صاف بی، پدے سک صاف بی۔ بالاچ کسے واقعی شریں مہروانیں مردمے، دوستے اور کندوکیں مردمے، ہسمکیں مردمے، تعاونی مردمے، ایشی زبان ءَ نام مان نے، بلے میر بالاچ ءِ ہمراہی ءَ کہ آودا اصل آواز کہ آودا چی شنگ و تالان بیتیں، آئی ءَ را ما گوشاں HPT۔ انچو صاف زامران تئی باری ءَ، بلے مروچی بی۔ اچھا، منی باری شرتر بی، ہاں؟ مروچی لہتے وہد دو ہفتگ بی تئی باری ءَ صاف۔ ہاں، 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 بس زانا موسم ءِ تہا بدلی کیت اے ٹیم ءَ، بہرحال آواز صاف بی، بلے بیگاہ ٹیم ءَ آو موسم مشتر بی، جی، تئی آواز کٹگا ایں، رفیق جان، تئی آواز کٹگا ایں، تو نیٹورک ءِ۔ نا، نا، وشدلی ءِ بارہ گپاں، راستیں وشدلی ءِ۔ راستیں وشدلی سر، شر سر۔ سک شر ایں۔ ترا رستہ راستیں وشدلی؟ سر، انو ما بچاریں۔ راستیں وشدلی انو مثال تو کہ اودا اللہ ءِ کرا روئے، اودا نوں فلانی گوشی کہ منی چیزاں بدے، منی اے چیز تو کہ ہم امروزا برتگن، نوں پدا اودا نوں پریاد بکن نا، اودا مردم بیر باں پدا۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ اودا مادی پدا مردم وش، وش دل بہ بی گوں۔ گڑا وشیں۔ جی، جی، بالکل۔ راستیں وشی ہمیشیں کہ تو یکے ءِ مدد ءَ بکنے۔ راستیں وشی ہمیشیں کہ تو یکے ءَ را تعاون کت بکنے، آئی ءَ را مدد تو کمک کت بکنے، آئی ءِ کاری ءِ درا بیائے و آئی ءِ گوما شریں، آئی ءِ چہرہ ءِ خوشی ءَ چہ تو وش ببے۔ اے یقیناً اللہ تئی دلارا کستیں پر سوز و پر سکون۔ قدیر جان۔ جی۔ قدیر جان، اگر یار چی محمد اش کو گڑا پدا ہوار کہ ما گپ جنے ہو۔ جی ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بلے انو بے نظیر گل ہم ٹیلیفون آئے، آئی ءَ را ہوار کنگے جہدا کنے۔ سلامت باتے۔ وش و وش دل باتے۔ آہگے گوما جڑگے گوں دل ءِ جہلانکا منت وار۔ مئے گوما جڑتا بے نظیر گل۔ من نمبر ءَ چون ہزاناں 245 گڈی نمبر ایں۔ جی، وش اتکے بے نظیر۔ وش باتے سر۔ من چون زانتو اے منی کسانوکیں گوہاروکیں۔ جی سر، اسے مہر آں۔ آہا، تئی مہر سلامت بنت، مارا درد نہ رنجیناں، مرچی برو باندا بیا، تئی لوگ ءِ دپایاں۔ جی سر۔ اے نصیر ءَ گوشتہ، بلے من ترا نہ گوشگا ہاں۔ بگوش تو چی گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، مرچی تو جوانیں سرا سرا گپ تران ءَ ما بچاراں کہ راستی ہما سر کہ تئی سین کہ ترا ہرچ کنڈا آباد و چل رکاں۔ بلے۔ بایدیں کہ تو یک و دومی ءِ مدد ءُ کمک ءَ بکن پہ شریں وڑے ءَ، یک و دومی ءِ وڑ ءَ پیش بیا پہ شریں وڑے ءَ، یک و دومی ءِ کرا برو پہ آئی گپ ءُ نیاد بکن گوں پہ شریں وڑے ءَ، گڑا تو کامیاب بئے سر۔ بالکل کامیاب بئے۔ تو ماسٹر، تو، نا، تو ناکو نوربخش ءَ زانے؟ بینجو ماسٹرے؟ جی سر، من ناکو نوربخش ءَ۔ ہاں، ہاں، ناکو نوربخش ءَ۔ جی سر، من زانیں، بلائیں بینجو والا ہے۔ بلائیں بینجو والا ہے، چچکیں بلائیں، انچکیں نی بی؟ جی سر، بلائیں سائیں بی۔ ہاں، اے کجا علاقہ ءِ مردمے؟ جی سر، میں شادی کور علاقہ نشتا۔ اچھا، شادی کور نشتا، انو کجا ہیں؟ انو تو سر شادی کور ہے، ادا میں کرا باز پورا کارا پدا بینجو جا، ما سجے سپا نشتے شی ندارہ چارا۔ ادا نئے، ان ڈنی ملکان ہیں، انگریزان۔ بلکہ سر ڈنی ملکان شتا چون اب شادی کور ہے۔ ہاں، چلو شادی کور ہے۔ ترا شمارا شی بینجو دوست باں شریں۔ او شی سبزل گوشگے مطابقا ناکو نوربخش بینجو توارا مار و دگہ للک ہم اتکگاں۔ جی سر، اے سندھی پسوا نشتہ چی لوگ جاگہ ہمدایاں۔ اچھا، لوگ جاگہ ہمدا۔ ہاں، لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے سنگینیں گوہار بے نظیر گل۔ اچھا، پلے شادی سلامت باتے سر، دعائیں گوشداروکانا لک سلام۔ جی، تو ہم سلامت باتے، وتی ہیالداری ءَ بکن۔ دگہ ٹیلیفونے گوما جڑتا، غالباً نام کہ منی دیما ظاہر انت، سیو کتگیں نام ایوب شاہ، چہ تجابان ءَ چہ۔ جی ایوب شاہ، چون ئے تو؟ بالکل، ما وش جوڑ برابر ایں۔ ایوب شاہ، بگوش چے گوشگ لوٹے من دیوانا؟ سر، تو مرچی سرحال کتہ دروگ ءِ من کریں بارہ، وشی و غم ءِ بارہ۔ اے من دروگ ءِ بارہ نا، ما راستیں وشدلی ءِ بارہ کہ راستیں وشی کجام ایں؟ جی سر، ما بچار راستی وشی و سک شریں، بلے امروز ءِ توکا اے غم پریشانی ہم ہستن گوں۔ خیر، وقتے کہ ترا وشی رسیت، اگاں ترا راستی رسیت، وشیں گپے رسیت، راستیں گپے رسیت، انچو گل مبو۔ او ترا کہ وہدے دروگے بند، چلے دروگ و مئے چاگرد ءِ توکا عام ایں، انو اگاں راست و نیت و دروگ، اگاں ما گوشاں کہ راست است ایں۔ انو اگاں ہر کس گپے گوشے و بزاں دروگ ہم، مئے راستیں گپ سک شر ایں کہ راستیں گپ بجنت، اے دنیا، آ دنیا منی خیال ءَ کامیاب بیت انت۔ بالکل۔ اگاں یک دروگ ببندی گڑا آ کجام بھی وہدا کامیاب نہ بی۔ جی، لک منت وار آہگے گوما جڑگے، دیوان ءِ تہا بہر زورگے، گڑا یک پربندے گوشداریں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ برادریں گوشداروکاں، اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ ہردیں کہ مردم وتی گماناں کمتر کنگ لوٹیت، تہ آ وتارا گیشاں چہ گیش مشکول بہ کنت۔ ہردیں کہ مردم وتی ہما گماناں کمتر کنگ لوٹیت، گڑا تہ آ وتارا گیشاں چہ گیش مشکول بہ کنت، زند ءِ وشیاں بہر بزوریت، سیل و سواد ءَ در بئیت و بروت و ہر جاہ کہ مچی انت، ہر جاگہ کہ مچی بیتیں، جیڑہ و ندارگ بیتیں، تہ ہمودا بروتیں۔ زند ءِ الگاشی جاک و سلواتاں گوں وتارا مشکول بہ کنتیں۔ و سور و آروسی مراگاہاں، دوستانی دیوان، دعوت و پکنک، سیل و سواد، لیب و گوازیانی وشیں زید و ندارگانی چارگ و بہر زورگ مردم ءِ وشیاناں گیشتر کنت۔ اگاں چوشیں دیوان و مجلسے، چوشیں دیوان و مجلس کہ ساز و زیمل اودا بہ بیتیں، گڑا اودا نند و نیادانی ہما شیرکنیں گپ و تراناں ابید شعری الہان مردمے دلاں تاہیر دینت، مردمے تاہیر و دل ءِ قرار ءَ گیشتر مردمے ہمراہداری ءَ کننت۔ گڑا مردم تا ہمودا برو۔ ٹیلیفون گوما جڑتا، چارنی کہ بنداتی ٹیلیفون انت، ہوار بوگ لوٹیتیں۔ چار بنداتی اناں، چارمی پنچمی چوشو کن شما اے زمانگ بے ہوش۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگیں۔ سنگینی گوہار سمول حنیف، وش اتکے من دیوانا۔ وش نام باتے سر۔ سر، نیٹورک زونگ صاف نہیں کہ آواز منی کرا گٹ گٹ پیداکیں۔ جی، جی۔ منی آواز چون؟ تئی آواز صاف و سلہی ءَ منی کرا پیداگیں۔ اور تو وتی گپاں بجن کہ راستیں وشدلی کجام انت؟ سر، یک گپے چونیگا، ان ما گوشاں وتی راستی ءَ ترا گوشاں۔ جی، جی۔ راستی و سختی سر چیزی ہمک گوما نبی، راستی انسان ہچبر دھوکہ نوا، کدی کہ راستی راست بی دھوکہ نوا۔ اگر راست بی، تا مدام اللہ سخت دوست بی، ہما انسان کہ راستیں۔ بلے دو نیمہ بگر تاکہ انو ما یالا ریڈیو گوشدارگا، مطلب زین من کارنے ریڈیو والا مکی چی گوشگا۔ اچھا، مرچی تو نزانے کہ چے گوشگا ہاں ریڈیو والا؟ سر، پوری حال من دو نیمے، دو نیمے نا، دو چلہ، دو چلہ تکبیر کیگا۔ یا کہ انو دو نیمے نماز آئے سر، برندہ ریڈیو چالو کو سر۔ ہمے اعجاز مہر دیوانے یا خبرے ٹائم آٹی من سلہ بوتگاں، گوشدارگ نہ بوتگاں۔ بلے، بلے، بلے۔ گڑا ما ہما تاکہ اردو خبر ما ریڈیو ہم بند نہ کتا، ما یالا نشتاں، بلے ما دلگوش ریڈیو ہم کہ ختم نہیں، تھنا نشتیں گودوں گون دوچاں۔ ارے من زند دیر نندی سر مرچی من سمسار میں تو ایک قصہ کار گئے تو بر کہ چوز من گپ جتا من یال یہ تھوڑا سمسار میں۔ مرچی من مرچی تو نہ سمجھتا گا سمبلانی۔ برے برے چو بی مردمے حیال دگہ نیمگے بی، مردمے حیال چو ذہن چو فریش نہ بی، و آئی سبب بازیں بوت کت کنا۔ منی حیال تو کا نو تے راستی گوشاں، تو راستی کر رپا چو سمجھے منا چی میرا۔ بلے منی دل تو کا بس یالم زندگی تو کا نو سمجھو کارا نو مجھے سمجھا چی میرا۔ ہمو جیڑی دل تو کا ریڈ ویڈ چاول وہ سمجھے آگا۔ آہا، انتے سمجھا ہچ نیا آگا کہ چی بوگا۔ جی، وش۔ جی، جی، وش، وش دل بات۔ ریڈیو ہم گوش بدار سمولانی، جوانیں گوشداروکے و شریں گپ جاں۔ اگشی مرچی من نزاناں کہ من سر براؤں۔ برے برے اے چیز باں، بے ہیجانی بیتیں۔ برے برے مردم، تو گوشے یک سوچے توکا ایں، پورا واک نہ کن، تحمل نہ کن، بلے کارا ہوں وتی کنگا ایں۔ و ریڈیو کہ گوشدارگی بی، ریڈیو ہم گوشدارگا ایں۔ و ہمے دابا بازیں ہما کارانی گوما دلگوش انت، بلے آئی ذہن کار نہ کنگا۔ ایشی سبب ڈاکٹر زانشن چی انت؟ بے وابی انت۔ ایشی سبب ڈاکٹر چی گوشن کہ تئی واب برابر نہ انت۔ و ایشی سبب دومی اے ہم گوشگ بیتیں کہ تئی پروٹینز کہ ترا آ تئی چیا جسمارا تئی باڈی ءَ را رسگی آ پروٹینز، آ وردن، آ وراک نہ رسگا انت۔ لازم نہ انت آ حصہ را آ وراک نہ رسگا انت۔ تو چو انچو بے ہیجان بے۔ نوں سہمی گپ ڈاکٹر گوشاں کہ بازیں سوچگا چہ ہم تئی حیال منتشر بیتیں۔ تو اے چیزاں بلکنا کم از کم 8 گھنٹہ واب المی و ہژدری ایں۔ و وتارا آرام گیجگ المی و ہژدری ایں۔ و سیل و سواداں، انچو کہ من گوشگا اتوں کہ سیل و سواداں ترا روگی ایں، گڑا تو وتی گماناں کمتر کت کنے، تو وتی دلگوش گور وتارا کنائینت کت کنے، مشکل وتارا بکاں، زندے وشیاں بہر بزور، سیل و سوادا برو، بازیں جاگہاں ندارگاں برو، او وتی دزگوہارانی چارگا برو، وتی مردمانی چارگا برو، گڑا یقیناً تئی بے ہیجانی او اے تئی بے واکی دور بیت۔ گڑا تو یقیناً یک شریں زندے گوں بندوک بے، خوش بے، وش بے۔ وشی ءِ گیش کنگا، باز مردم، چنائی ہوں تحقیقی کہ نشہ کنگا چہ تئی وشی ءِ ہما پروٹینز جاہ جناں تو گیشتر ترا وش لگیتیں۔ بلے نشہ سلگتیں سلکاری یے، او اے ادارکی وشی یے، زوریں وشی یے، چہ اے نشہ چہ وتارا برکینے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی مسافر، چون ئے تو، ڈڈ ئے؟ عبدالباقی جاپان کم کے ترا داریں۔ ہاں، کم کے ترا داریں، اب مسافر آوار کنے، پر ترا زوریں۔ جی، جی مسافر بگوش جلدی چی گوشگ لوٹے۔ دیکھیے، من یہ گوشگ لوٹیں تو راستی و اے بارہ گپا ہے نا۔ جی، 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 جی۔ بچار کہ راستی ءَ سوتاں کامیابی استیں۔ اور مثلاً دروگی ءَ چیزی ءَ چشیں نہ مردم جی، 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 جی۔ سر، منا سر ہما ٹیم ءَ وشی کیت کہ ما ہما روچا کہ صدقات دیاں یا کہ ما مردمی ءَ را، مطلب معذور مردمی ءَ را، بیمار مردمی ءَ را مدد و کمک کناں، منا ہما ٹیم ءَ وشی کیت۔ جی۔ مثلاً وشی توکا بداں، بچکندگ بیاراں، دامان چک پروش نہ باں، زند ایک باریاں۔ جی، لک منتوار مسافر ہمراز۔ عبدالباقی جاپان گوں تو متی دیما کنی، مسافر ہمراز باز وشیں گپ جنگا، تو ہم باز شریں گپ جنگا تے۔ بلے چوشکہ ما مسافر گوں گپا داں، بلے تئی پدا تو منی آواز تر سر نہ بوت، تو ہم کمیونیکیشن نہ بوت۔ راستیں وشی بارہ تو بگوش و رہبندانی بارہ تو گپے جنگا تے۔ جی سر، ریڈیو یک رہبند اسے، مطلب سرحال سرپد بی کہ ریڈیو سے 25 منٹ یا 30 منٹ ہمارا رسگا، 3 بجے تک بجا ریڈیو توکا بیتے نا، منی جند ساہ سر، من باقی جاپان ہما ٹیم وشی کیتے، ہما ٹیم منی دل یک مردمی مدد و کمک ہم بکناں اور صدقہ دیاں اور خدا کا بیماری مردمی ما ہیلپ بکناں، گڑا منی دل ہما ٹیم وشی کیتے، ہما ٹیم بچا، بچا عبدالباقی جاپان تو چونے وشیں گپے جا، تو من گوشاں سرحال سرا کہ انچو تو ہو مسافر ہمراز باز جوانیں رنگے گپ جت۔ شاز ناز۔ ہمے ترا گپا، سر قدیر صاحب، من گڑا ہمے گپا گوشگاں کہ سرحال ءَ سرپد ببو، ریڈیو پاکستان ہما پلیٹ فارم ہے کہ مارا آئی ءَ تقریباً 10 و 12 سک باز سکاریں تا۔ جی، جی، آئی تو گوش دارے گڑا تو سمجھے نا، بلے باز ذہن آ چیزا را سرپد نہ بی، باز جند ما نظام ما قصہ کاریں، ما گپ جنیں، ما گوشگا شما۔ کستریں برات، منی کستریں برات ایوب شاہ کہ دگہ وڑکانی گپ جا۔ جی ہاں، جی۔ وشی سر ہما ٹیم کیتے کہ خدا نہ خواستہ یک ہمسائگے بیمار بی تو آئی چارگا بروے سر وشی کے۔ بالکل۔ اگر خدا یک مدرسہ یا پہلا پہلا پگار گرے تو 1500 کلدار گرے ترا وشی کے۔ راستیں وشی تو یک مردمے مدد و کمک بکنے، یک غریبیں مردمے، یک معذور مردمے، خدا نہ خواستہ یک سائیکل کی دگرے بی کہ اجی پاد درنگ ببا، من باقی جاپان سا اور ہما ٹیم وشی۔ اللہ ترا ہمیں مراداں کنا، زندے مراداں باتے، ہمیں روشاں باتے۔ سر، مراگش سک باز زیبا و ڈولدار، کل گوشداروکاں پر مہریں سلام۔ جی، برحال تو چدو زیبا تر کو، تو چدو ڈولدار تر کو۔ عبدالباقی جاپان کہ باز جوانیں رنگے گپے جت و سرحال ءِ حقیقت ءَ سرپد بوتگ ات۔ نوں بچا چے بوشیں؟ پدا ایوب شاہ اتکا، ایوب شاہ گوشی من گپ بوجیں۔ جی ایوب شاہ۔ جی، تئی ٹیلیفون لگتا بلے تئی آواز نیاہگا۔ نوں منی ہیالا ما رویں وتی مروچی کلوہانی نیمگا کہ انچو کہ مئے وعدہ ہیں گوں وتی گوشداروکاں کہ 3 بج و 50 منٹا چہ رند ما ہچ وڑیں ٹیلیفون ہوار نہ کنیں، کائیں تچک ءَ دیم داتگیں کلوہ والانی نیمگا۔ جی، وسے روچے یک کلوہے منی دیما کہ ایر انت، راہی کتا، سنگینی گوہار شمع مسکین ءَ گوشی، اللہ 13 رمس مراگشا من پہکا زبہر بوتگاں کہ 10 منٹ و 34 منٹ، 34 منٹ و 10 سیکنڈ مراگشی بوتا، بلے پدا ہم زبہر نہ بوتگاں، پرچا کہ دوشی من چہ یوٹیوب ءَ دوئیں مراگش دیستنت و لائک کتنت، بزاں لنککے نشانے دیم داتگ۔ ایوب شاہ تجابانی انون ٹیلیفون وہد نہ، لائک کتنت و سہبی 7 بجہ پیسر و ڈنا نان پچگے وہدا موبائل کشا اناں بلکنا دیما ما ایر کتگ و سرجمی ءَ گوش داشت و باز زیبدار و قابل توسیپ ات و اے چون 13 رمسا من چو کورانی وڑا دزموش کتگ ات و منی بندیک ءِ سر گار بوتگ ات، بلے گوشداروکانی کلوہ چہ پنجگور، دشت، جمک، بازیں دگہ جاگہاں باریں کجا کجا چہ اتکگاں، بلے ما ہمے شہر ءَ نشتگاں، بلے انگت ءَ زبہر بوتگاں، بلکنا منی بندیک ءِ سر دومی نیمگ ءَ بوتگ و من ردیں سر داشتگ و تو گوشت کہ کس گوانک نہ جنت و کلوہ دیم نہ دنت، بوت کنت کہ شما واب ئے و لالا جان ادا کس واب نہ انت و واب و ایوکا لالا انور انت و گوشنت کہ وپتگیں مرد میش نرکاری۔ انور ترا گوشگ انت تو واب ہوئی ئے، من نہ گوشگ انت، تئی گوہار گوشگ انت شمع مسکین، بلے انگت سرا سرجاہ کنت پہ بے گمی وپسیتیں کہ منی میش مادگ کاریت۔ امیت انت کہ لالا انور جاور سرپد بوت، منی چم چہ واب ءَ کور بوتنت و ہمینچو کوچنڈگ بیت، بلے تا 4 بجہ نہ بیت، وپسگ نہ بیت۔ و من نہ وپساں، توری یوٹیوب ءَ بیتیں، بلے ریڈیو ءَ الم من گوشدارن ئے کہ ادا گوشداروکانی وشتر سرتگیں بانجیگ گٹ ءَ ایر نہ روتیں۔ تو گوشت کہ چہ یوٹیوب ءَ مارا بازیں مردم گوش داریت و گڑا مرچاں مئے توتی لسانیں برات اکبر پیراندر آواران والا بے بلا گار انت۔ جی ہو، آ مارا گوش داریت و برے برے مارا میسج کن، بلے ما آئی ءَ را ہوار نہ کنگ ءَ ایں۔ بے ہال و بے نام گپ پدا بے ہالی ئیگیں۔ و دیمترا تو گوشے کہ گندگ نہ بیت و منی بے تاج بادشاہ لالا رحیم ہمراز ہم گندگ نہ بوگ ءَ انت۔ و بے تاج بادشاہ لالا رحیم ہمراز گندگ نہ بیت، منی ہیالاں آ کٹگ ءِ بہا کنگ ءَ پنجگور ءَ شت۔ جی، تو گوشگ ءَ کہ پنجگور ءَ شت کٹگ ءِ بہا کنگ ءَ، نہ زاناں۔ مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم ہستاں، آہاں بھی دیوان ءِ براہ جوڑ کنیں۔ جی، ہمے دابا، ہمے دابا، ہمے دابا مارا یات کنگ ءَ انت لال دیدار، گوشگ ءَ انت کہ چہ شادی کور ءَ چہ ما شمارا یات کنگ ءَ آں۔ لال دیدار، تئی یات کنگ ءَ چہ شادی کور ءَ لک منت وار۔ ہمے ادرچا دگہ یک کلوہے اتکا، بانک بانی ءِ سلام دیگ انت۔ وعلیکم السلام، گوشگ ءَ انت کہ منی مہروانیں برات مدام وشیانی منگیراں بات ئے، دائما وش دل بات ئے۔ وش دلی مدام بکن پہ ہر کسا، اول پہ وتا، رندا پہ دگراں، ہر وہدا وتی دلا پراہ و شاہگام بکن۔ دل کہ پراہ و شاہگام بیت، گڑا کسی چیز، کس چیزا زرت نہ کنت، کسی دلا پروشت نہ کنت۔ وش دل بئے، وتی وش دلی چہ دومی مردما ہم وش دل بکن۔ گوں یکیا ملورے نشتگے تو وش دلی بکن، دانکہ آئی ءِ لنٹانی سرا بچکندے بیتیں، تالان بہ بیتیں، وتی ملوری ءَ دور بکن، تئی وش دلی چہ دومی مردم ءَ چہ پائدہ تریں، پائدہ چست بکن۔ او سلامت باتے، ہست باتے گوں میر بالاچ ءَ ہوار۔ جی، شما ہم سلامت و ہست باتے گوں میر بالاچ ءَ ہوار۔ ما ہم گوشیں کہ میر بالاچ ہم سلامت بہ بات، شما ہم سلامت بہ باتے۔ او اے بوت بانک بانی ءِ کلوہ۔ جی، دیمترا کہ مارا کلوہ راہی کنگ ءَ ہمشن کہ قدیر جان، دیوان وش انت۔ من شاہ جان ارمان شادی کور ءَ چہ، شادی کوری، شاہ جان ارمان شادی کوری، گوشن کہ دیوان ءَ دلگوشاں، وشی بیت نہ بیت، بلے گم ءِ بوگ الم انت۔ باز وشیں گپے۔ او یک گپے بانک بانی ءَ من سک باز دوست بوت، میر بالاچ، کہ آ گوشگا کہ تو دگرارا وشی بدے، چدو وش، آئی وشی تئی وشی انت۔ اے ہم جہد بہ بی۔ او شاہ جان ارمان شادی کوری گوشگا کہ دیوان ءَ دلگوشاں، وشی بیت نہ بیت، بلے گم ءِ بوگ المی و ہژدری انت۔ کول ءِ ڈاکٹرے گا گریبانی کمک ءَ بکن کہ ترا اللہ کامیاب کن۔ کلیں گوشداروکانا سلام سر کن۔ باز وش، باز زبردست۔ راشد گلزار گوشن کہ چون ئے قدیر جان، جوڑ ئے، وش ئے، سلامت بات ئے۔ راشد گلزار، تو منی سوت نہ جتا پرچا؟ من تئی سوت ہم پلے نہ کنی۔ تو منی سوت نہ جتا نا، من کہ تو سوت لوٹتا، منا کسیں بڈتا، منا کسیں رد داتا، منا کسیں منی حقاں تو گولوے مباتے، گوجے مباتے۔ بلے 5 منٹ بچتگاں، جی ہو، 5 منٹ بچتگاں۔ جی، انچو سبک مبو کہ ترا گواتے بارت۔ ہاں، انچو سبک مبو کہ ترا گواتے بارت۔ او انچو گران ہم مبو کہ تو چست کنگ مبے۔ او چوناہا ہمک وشیا یک نہ یک پریشانی یے گوں زندگی ءَ ہما وہدا تو ترا بے گم کنت، گڑا کوڑہیں دنیا یل کنگ بیت، مردم ابدمان بیت۔ ہما روچا من شفیق حسین جی، باز وشیں گپے، زبردست شفیق حسین۔ جی، ہمے دابا مارا کلوہ راہی کنگ ءَ مینل دشتی، باز وشیں نامے مینل، منی کسانکیں گوہاروک، منی کسانکیں مینلوک، مینل، مینل۔ چناشی نیم نام شر نہ، بلے مردم پہ دوستی ءَ بالاچ مردم ءَ را مینل گوشی، او ٹیٹل گوشی۔ ٹیٹل ہم باز وشیں نامے، مینل ہم باز وشیں نامے، زیبل ہم باز وشیں نامے، بلے مینل دشتی چہ دشتا چہ گوشیں کہ راست و وشدل ہما انت کہ ما یکے دومی ءِ لنٹانی سرا بچکند تالان بکنیں، ما یکے دومی ءِ واہگاں گوں لیب مکنیں، پرچہ کہ اے امروز دائمی نہ انت، ہلاس بیت، کس نزانت زندگی کجا کٹیت، انسان مرگی ءِ وامدار انت۔ زبان زندگ بات۔ باز جوانیں پیغامے ات۔ گلناز، گراناز نہ، گلناز کلانچی گوشیں کہ السلام علیکم منی شوقیں لالا قدیر جان۔ شوقیں لالا قدیر۔ جان۔ بہرحال تو گوشتا نوں من نزاناں چیا چو مسکا جنگا۔ تو شکے تو جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ برابراں۔ منی شوکیں گوہار گلناز کلانچی، دائما شات و گل باتے، وش باتے۔ گوشیں کہ لالا قدیر منی طرفا چی لک سلام ایم بلوچ تربتی ءَ او ایس بلوچ دشتی ءَ۔ مرچی بالاچ گوں وتی دلے زوراں گوں مرچی آپریٹنگ کنگا، یقیناً شمارا ہم وش بوگا انت۔ جی، مارا یاد کنگا مہر جان، ملک جان مہر، چہ کجا چہ؟ چہ سری کلگا چہ مارا یاد کنگا، دیوانا دوستدارا گوشدارگا ہاں و پدا ہم گوشگا وش آوازیں برات قدیر واحد۔ شمارا منی آواز دوست بی، شمئے مہر انت۔ شمئے مہر سلامت بنت، مارا درد نہ رنجیناں، بلے ردیں تعریف و ستا بایدیں مردمے کنگ مہ بیتیں، گوں تچکی و راستی ءَ گوں گواچنی ءَ کنگ بہ بیتیں۔ و دیمترا شما آواز ءَ گوشدارگ ءَ، دیوان ءَ دوست دارگ ءَ لک منت وار۔ و میران ارمان چہ شادی کور ءَ چہ تراتی بازار ءَ چہ مارا یاد کنگ ءَ، دیوان ءَ دوست دارگ گوشدارگ ءَ لک لک منت وار۔ عارف نور تجابانی گوشیں کہ باز وش تئی مراگش مرچی، باندا مئے کجام دوست سنگت آہگ لوٹنت و تجابان ءَ گڑا اللہ دوست مئیت انت، پرچا کہ تجابان دو پادی کچک سک باز انت۔ من زی دو پادی کچک وارت۔ دو پادی کچک ہستیں، ہاں۔ مثلاً دو پادی کچک و دو پادی مردم بنو، اے چونیں کچک کہ دو پاد انتش۔ آو چونا دو پاد باں، کچک کہ دو پاد و دو دست باں۔ چوشکن شما اے زمانگ ءَ عارف نور، بلے برکے، برکے، کچکاں چہ برکے۔ عبدالغفور گوشیں کہ مرچی جمیں دگنیا ءَ پتانی میان استمانی روچ دارگ بوگا انت، پتے بارہ ءَ۔ گڑا ما نزانت عبدالغفور، تو مارا پیسرا بگوشتیں، پرچہ کہ مرچی لس موکل بوتا، پدا اے پروگرام ہم پہ زوری منا سرا موشگ بوتا، ہچ تیاری نہ بوتا، پمیشکا من گوں میڈیا ءَ، من گوں سوشل میڈیا ءَ، من ہچ ہمگرنچ نہ بوتگوں، نئے کہ ریڈیو، نئے کہ چے، بلکہ ما اتکگوں ڈائریکٹ۔ و پت ہما ہستی ایں کہ پت ءِ بارہ ءَ ما چے بگوشیں؟ دو دانک گڑا گوشیں پت ءِ بارہ ءَ۔ میر بالاچ تو چے گوشے؟ مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم ہستاں، مارا یات کنگ ءَ انت، سلام دیگ ءَ انت۔ صدف بلوچ گوشیں کہ چون ئے تو صدف؟ من جوڑ وشاں۔ و ہمے دابا مارا یات کنگ ءَ انت، نازین بلوچ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ قدیر تئی مرچیگیں مراگش منا 2019 ءِ ترانگ ءَ دیگ ءَ انت۔ 2019 ءِ ترانگ ءَ دیگ ءَ، صاف ایں بزاں۔ کولواہ رودین کہنا چہ مارا کے یات کنگ ءَ انت؟ آہش داد، آہش داد اے نوکیں نامے۔ بہرحال، سلامت باتے، است باتے۔ دیوان ءِ توکا یک منٹے پش کپتا، پت ءِ بارہ ءَ ما چے گوشاں؟ پت ہما ہستیں کہ پت ءِ قدر کنگی منا و ترا و المی و اجدریں کہ پت ءِ وجہ ءَ چہ مرچی ما انت و زندگیں و چک پت ئیگ انت یقین۔ مردم پہ پتا زانگ بیتیں۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔ جہان شات و گلاں سر گماں۔